مرحبا بكم. Réellement, je suis très très heureux de vous accompagner اليوم في la journée هذه qui est votre journée. هذا نهاركم، هذه الحفلة ديالكم. Et déjà il fait très beau. وزدتوا عليها انتوما جيتوا معنا دونك زينتوا القعدة تاعنا. اليوم c'est réellement une journée وين حبينا نبينوا ونبرهنوا باللي Schneider s'intéresse à son réseau de revendeurs qu'on a déjà travaillé depuis maintenant 2 ans. Bien sûr, c'est avec l'aide le réseau de distribution d'Yanna, que je salue au passage, qui nous ont aidé à formaliser la relation. Donc, aussi un applaudissement pour notre fameux réseau distributeur aussi. C'est comme ça. Donc, comme a dit le slogan de la journée, c'est pas choisi par hasard. C'est réellement ce qu'on veut faire ensemble, c'est qu'on veut faire une belle aventure ensemble. فقنا وتنبهنا باللي السوق الجزائري سورتو في الالكتريسيتي عنده خاصيات ديالو عنده des spécificités et parmi ces spécificités c'est que le revendeur الله يبارك يلعب دور كبير surtout sur la partie transactionnelle, ce qu'on appelle chez nous le transactionnel. En fait le transactionnel c'est quoi? C'est كيفاش نلحقوا البرودوي من عند Schneider Electric à partir de l'usine عند le client qui est en bas. Ça peut être une maison, ça peut être une usine, ça peut être une fabrique, un atelier. Et on a compris que le réseau revendeur dans cette chaîne-là, il a un rôle important. Donc c'est pour ça qu'on a mis toute une stratégie. D'ailleurs, vous êtes pris en otage. Les kidnappings كاين اليوم. Voilà, exactement. Mais entre parenthèses, Lyon, c'est un aboutissement. C'est pas venu comme ça fait maintenant 2-3 ans qu'on travaille dessus. On va revenir après les présentations. Mais Lyon, c'est vraiment ok, on a un réseau, qui commence à devenir fidèle à la marque Schneider et on est très heureux pour ça. Et voilà, on veut dépasser le cap pour aller à une autre étape, Inch'Allah, où nous sommes réellement des partenaires. Ok? Autre chose aussi, on a convenu de certaines règles la journée. La première règle, c'est que, comme vous l'avez bien compris, français, on est cool, Raoul, il ne faut pas se mettre dans un carré. واش نحب نقول مسيو رزقي سي في المارشي تاعكم نتوما في مارشي شنيدر كاين مغامرات بزاف كاين بزاف امور كاين مغامرات اكسترا اوردينار يعني تما اليوم راح نحكوا لكم صوالح تما اللي راهم مزير شويه غير يطلق روحو باسكو حنا نبداو نضحكوا دوكا غير يتنفس هكذا بيان انت. Mais bon, il y a Alors premièrement كاين لو فرونسي واش تقولنا في الفرنسي شيخ؟ Le français est cassé comme il a dit lui. Comme il a dit lui, c'est-à-dire C'est comme il a dit lui. Donc كاين اللي يهضر فرنسي وكاين اللي يسوديه. Exactement. مزيان كاين العربيه فوالا. Le plus important c'est qu'on se comprenne وعلى بالنا باللي كاين اللغه في السوق et c'est la plus importante, c'est qu'on se comprend ensemble. Deuxième étape, made in China. Bon, on va lancer certaines vannes à la journée, c'est juste pour discuter de sujets. Le fameux Made in China, c'est quoi? C'est bien, c'est pas bien, مليح ماشي مليح. لحقنا l'étape اليوم شنو نقولوا déjà؟ عادي في بلادي. عادي في بلادي pour le chinois. C'est pour dire qu'il y a une différence في السوق. Et l'idée c'est que voilà, on parle vraiment d'une marque premium et on parle aussi d'invités premium. Et de qualité aussi. Pour comprendre. تسمى لا ويشري Made in China درنا والو ليش. Non, bon. Pour la suite, si vous permettez, pour la suite des événements, je me permettrai d'appeler mon chef. Donc pour faire simple, les titres c'est trop compliqué. Il y a le chef du chef, il y a le grand chef qui arrive. Bon, il y a mon chef direct. Il y aura beaucoup de surprises la journée, Inch'Allah. Mais ce qui nous attend là tout de suite, c'est une présentation à peu près du groupe. C'est vrai que vous connaissez Schneider. Pour être clair, on ne fait pas de stylo, on ne fait pas d'ascenseur, on ne fait que de l'électricité. On ne sait jamais. ما تقولهمش مازال خلوا شويه وقت. ما حبش نقول لكم كلش. ماشي على بالنا. très bien. OK. Donc là, je vais laisser la parole, comme je disais, à mon chef hiérarchique qui s'appelle Thomas Pillot. Applaudissements s'il vous plaît. Monsieur Péat. Mon chef, c'est la courte. La langue, c'est vice-président, partner and industry business unit. OK. Merci. Salam alaikum, bonjour, Azoul, pour nos amis kabyles. Je suis très heureux, très fier de vous accueillir sur ce premier forum avec nos revendeurs. Et je voulais aussi donc remercier
tous ceux qui sont venus, et notamment ceux qui viennent de très loin. J'ai rencontré des gens de Hassim et Saoud, Oran, Constantine, Annaba, Sétif. J'ai même vu une voiture de Tlemcen avec une petite pyramide Schneider. Merci à lui. Donc effectivement, c'est une réunion avec tous nos partenaires, je vais dire, au niveau de l'Algérie. D'accord ? On a fait ça à Alger. Hein, peut-être que demain, on le fera dans une autre ville. Et donc, pour nous, c'est très important. Et on a choisi cette salle, qui est très agréable, mais qui est aussi à El Hamiz. Et effectivement, bon, tout le monde, je pense, connaît El Hamiz. Et pourquoi ça me dit quelque chose, c'est que le jour où je suis arrivé en Algérie, il y a 3 ans de ça, je suis arrivé au Hamiz et c'était tout rouge. Il n'y a que du rouge. Donc, et c'est là où, avec l'équipe, j'ai dit, mais sur le drapeau algérien, il n'y a quand même pas beaucoup de rouge, il y a quand même plus de vert. Et j'ai dit, bon, bah, il faut transformer ce rouge en vert. D'accord ? D'ailleurs, si mes souvenirs sont bons, Undo Stress, c'est pas rouge, c'est vert. Hein, on dit bien aller les verts, on dit pas aller les rouges. Hein, donc, globalement, on est dans cet environnement vert. Et comme on m'a dit que, globalement, c'était une journée où il ne faut pas parler français, alors je suis désolé, j'ai écouté, j'ai compris ce que vous avez dit, malgré tout. Hein, donc, je ne parle pas du tout algérien. Hein, chouïa, mais je peux vous faire Undo Stress en algérien. Si je me souviens bien, c'est Wahid, Itnani, Talata, et viva Algérien. Ce que je veux vraiment vous dire, c'est que globalement, on veut préserver cette chaîne de l'électricité. D'accord ? Il faut que chacun, dans cette chaîne d'électricité, prenne sa place, prenne son rôle, et surtout gagne sa vie. D'accord ? Moi, j'ai toujours dit qu'un partenaire qui ne gagne pas sa vie, il ne va pas rester avec moi. D'accord ? Et pour conclure tout ça, je dirais que quand je suis rentré il y a quelques années chez Schneider, mon premier patron, président, le premier PDG de Schneider avait dit « L'homme le plus important de l'entreprise, c'est le client ». Et 30 ans après, je m'en rappelle encore. Et c'est pour ça que vous êtes là, c'est pour ça qu'on veut investir avec vous. Hein, vous pouvez compter sur nous. En plus, comme je disais tout à l'heure, on est vert. Ça manque un peu de vert d'ailleurs. Reski. Donc je vais quand même mettre un peu plus de vert pour mettre un peu plus de... Voilà, c'est quand même mieux comme ça. Alors, à propos de verre, il y en a un qui va se reconnaître. Je suis allé l'autre fois chez un revendeur qui a tout peint en vert. Même la calculatrice avait été peinte en vert. Et ça m'a fait chaud au cœur. C'est extraordinaire. C'est extraordinaire. Alors, je vous invite à peindre tous vos magasins en vert, qu'il n'y ait plus de rouge, d'accord, mais du vert. Et avec nous, on va gagner aussi notre Coupe du Monde, d'accord, dans notre histoire qui commence aujourd'hui et qui, j'espère, va continuer pendant plusieurs dizaines d'années. Merci à tout le monde. Reski, je te laisse applaudissements, ta parole. Thomas, merci. Zardine, applaudissements, s'il vous plaît. مرحبا بك. بدرول كوميرسيال ريفوندور اويست. ايوه. السلام عليكم. والكليون تاعك واش كالكيلاتور واش الحكايه؟ هو راه انا الكليون مانيش عارف الا اللي كنبريزونتيوها لهم ولا خليه في الستره معليش. بون هو الى تو بان اونفير بنت الحيطان الكالكولاتريس الكرسي الستيلو كل شيء اونفير. بصح كيفاش قال لك كي سقسيتو كيفاش قال لك؟ قال لك ميم دماه فير دابري لوي ميم دماه فيه الداخل فير ياك Ce qui fait vraiment plaisir faire de l'hkaya, bon, on en rigole, mais on s'est aperçu que quand même il y a un amour très fort pour la marque Adia et qu'il y a beaucoup de gens qui aiment vraiment la marque et qui veulent se développer. Donc tant mieux, le plan revendeur il est là pour les aider à le faire.
تري بيان بون انا ما نطولش عليكم بزاف نخليكم مع واحد لو شو جبناه لكم نتوما هادوما سي دي جون صغار جاو ان بو بارتو خلقوا لوغ بروبر لار تاعهم بصح تاعنا تاعني تما ماشي هكذاك برك واسمهم تزيري ستايل Salam alaikum. Vous allez bien? On n'entend rien. Vous allez bien? Salam alaikum. Bon, on a besoin d'un volontaire dans le public. Hein? Monsieur, t'as عجبت لي انت. معليش. Alors. De toute façon لو كان تاع شنيدر خبرونا بلي كان نجي معايا ولادي ما نجيش وحدي انا ولي ولادي يقولوا دايما خدم غير مع شنيدر معليش. Un deuxième volontaire. Monsieur, هيا أروح.
Merci. Ce que je vous propose maintenant, si vous permettez, enfin, on va faire deux petits événements en parallèle. En même temps. Un, on va appeler les gens qui sont appelés à signer la charte d'IANA. Donc la charte est déjà pré-signée, elle est déjà même le côté de Schneider Electric. Pour les gens qui sont déjà aptes à signer la charte, donc on va les inviter à signer la charte. En parallèle, on a organisé une foire, l'IFEA, pratiquement toute l'offre de Schneider Electric. Ça vous permettra de poser des questions, ou si vous avez des questions techniques, commerciales ou là, elle est juste à côté. Donc on va vous appeler un par un, Inch'Allah. Absolument. Chacun va signer sa charte, ok? Mais signer à blanc, mais bon, il n'y a pas de risque. Et en parallèle, donc on déroule la foire d'Iana. Après, la charte, elle va être mise fait un beau cadre qui met le hal. Et on passera à l'espace photo pour prendre une photo, Inch'Allah, trois de décrayet. Absolument, oui. Sachant qu'il y aura une photo minute. Alors, Abbas Yissel. Exactement. معك اليوم officiel. Exactement. دي معك السؤال تاعك وتروح. Donc le parcours كما قال لكم مسيو رزقي. Donc il y a un espace foire وين تحكيوا على المشاكل، تحكيوا على pas mal de choses, et sûrement des questions. Il y a des commerciaux اللي راهم هنايا, il y a pas mal de choses. ومن بعد كاين l'événement تاع اليوم اللي تأسس على هذا البوان هذا مسيو رزقي. Donc c'est signer la charte. Exactement. Donc elle va être signée, encadrée. Voilà, l'événement تاع السحوة c'est la charte. Donc chacun va passer la signer. En parallèle, باش ما تقلقوش, il y a la foire à côté.
القنديل électrique. القنديل électrique. Monsieur Zabout Mustafa. Pardon? Très bien. مرحبا بك. القنديل مرحبا بك monsieur. مرحبا بك. Monsieur Riyad Abdelghafour, Electric Trading Power. Monsieur Riyad Abdelghafour. Malheureusement, le DG Diana ne pourra pas être ici. Juste pour la petite idée, le Barah كان يدير في الماراthon de Paris. Donc c'est un grand événement fait à Paris. يجري. Et voilà. Sponsorisé par Schneider Electric d'ailleurs. Bon, comme il est très fatigué, il est rentré ce matin, je suis à claquer, donc il s'excuse pour l'événement. Par contre, on a monsieur Chariou Ferra, qui nous a fait le plaisir d'être avec nous. C'est le directeur de distribution Afrique et Espagne, et bon, beaucoup de pays. Il va faire le tirage au sort, si vous permettez. Mais moi juste avant, parce que j'aimerais bien que monsieur vienne sur scène. Ouais. Voilà, pour qu'on voit qui c'est déjà. Alors, aucun trafic, c'est quelqu'un qui est venu ce matin de Grenoble, de Lyon. Bienvenue, monsieur, bien arrivé. Aucun numéro, aucun trafic. Donc bonjour à tous, je m'appelle Charles Yufera, donc j'ai le plaisir d'être ici. Je suis responsable de la distribution pour le groupe Schneider sur toute l'Afrique et la zone ibérique. Voilà, donc on m'a dit, Christophe n'est pas là, tu montes sur scène, tu mets la cravate. C'est un énorme plaisir parce que la cravate, elle est verte. Le vert, c'est la couleur de Schneider, mais c'est la couleur de votre équipe nationale. Donc ça, c'est un point commun extrêmement important pour nous. Voilà. Donc moi, je suis extrêmement honoré d'être là parce que pour moi, c'est un moment de vérité. Et quand je le dis, je le pense vraiment, puisqu'avec toute l'équipe de Schneider Electric Algérie, on a préparé cet événement depuis très longtemps. Ça fait partie de la stratégie. La distribution, les distributeurs, les revendeurs, ça fait partie de notre stratégie. Vous faites partie de notre socle, de nos fondamentaux. C'est une histoire qui commence. On a des droits et des devoirs mutuels, mais ce n'est qu'une première étape, puisque demain, on s'occupera des revendeurs, mais dans une deuxième étape, on ira aussi s'occuper de nos clients, qui sont importants, nos installateurs, nos électriciens, afin aussi de faciliter le business. Voilà. Donc je voudrais aussi remercier toute l'équipe de Schneider Electric Algérie, puisque tout ça, c'est un travail qui dure depuis 2 ans. Donc les équipes de Reski, de Thomas Pillot, etc. Et puis aussi le remerciement au président, Christophe Béga, sans qui cet événement n'aurait pas été possible aussi. Je voulais simplement vous dire aussi que cette stratégie-là, elle fait partie de la stratégie du groupe. Aujourd'hui, le groupe mise énormément sur l'Afrique. Nous sommes présents, nous avons plusieurs organisations dans plusieurs pays. Ce que je peux vous dire aussi, c'est que l'Algérie fait partie du top 3, donc on compte énormément sur vous. Voilà, donc on vous remercie. Je vais avoir l'extrême responsabilité de faire gagner l'un d'entre vous pour un voyage au Brésil. 2 voyages. 2 voyages. Ouais. Bon. Je pourrais partir avec ou pas? Non, c'est pas prévu. Non. Bon, voilà. Donc encore merci à tous et puis bonne continuation. Merci pour votre confiance. Merci Charles. Merci monsieur. Très bien, alors sans plus attendre, c'est bien sûr, tu es d'accord? Oui, bien sûr. Comme avec un moment de pur plaisir avec monsieur Mohamed Hassani. Applaudissements s'il vous plaît à lui, avec comme ça. Merci. روح طلع ضرب دور المغرب روح عند احبابنا روح صفق كاع صفق كاع زيد له زيد له فمون والجديده والماء كاع صفق كاع اللي بغى صفق يقولها صفق صالح رشيد عبد الله وأكادير البرموسي وتوعنا صحيبي شحال مجنون بيبانشي على المقبول سيطاتي الحبيب غيبون كاع كازا رانا كاع خوا تحية حمراوة جاي مخلع ها؟ لا على خفت درت واحد دلي هاك نعاودها لخويا سنعاودها ترقص معايا هيا نقعد هيا والله هيا هذا صاحبي هيا نزوج والله يجي
كاع نصرفوا عليهم كاع. هيا جماعة هيا. هيا كاع. الخدمة والخدمة. هيا. باغي دير الهمة. هنا في الوسط. هيا تيمون. والله يضبط. هو كاع الفيستا صاي كاع الفيستا. جماعة لو في قلبه يرقص. ليش؟ كاع اروح. كاع سبا كاع. لا. هيا خويا. اروح هنا. خلص. دور هيا. صفق عليه صفق. احي ايوه. رانا واقفين ومازال واللي ما عجبوش الحال. الور هادو عطاونا لا شونس. روح ما تروحش. هادي نتوما غادي تبارتيسيبو معانا. الور تفضل خويا. ثلاثة. ربع. هيا روح. والله غير جي الشيخ روح رانا نضحكوا ونلعبوا. صار الماكله على روحتو كاع والرقيص غير 3. اطلع تفضل خويا. تفضل. كتعرفوش تفضلوا جماعه غادي نعاونوهم هادو مادام عندهم الكوراج. طلعوا الاولى السلام عليكم ومش عارف مرحبا بيا ولا مرحبا بكم. جينا نفوتوا وقت على جالكم شباب. الو نضحكوا 30 مينيت ولا 20 مينيت نضحكوا نقصروا ونروحوا لديارنا كاع فرحانين. مليحه. عاوتوني تصفيق على اصحابي هادو تو الموند كاع. وجماعه برك انا متشنف. الوغ عبالكم انا سوي نيموريست. قبل ما نكون نيموريست شايع قبل ما نمشي زرا صدير قال لي كنت شايع زعما دايب. حنا نقولها دايب كيما لاكريم. ناشف. ناشف. الوغ ما كنت نخدم في صاله تاع عراس. صديق صلاة عراس ما تعلمت منها والو. ملايين دراهم ما والو. غير ديكوفريت باللي في الجزائر عندنا ثقافه كبيره. شو ولا غير في الرقيس. ما كان غير في الرقيس. دروك علاش تشوف فيها هاك روح تشوف. انا غادي نقول هادو ومن بعد خويا مين الجي خويا. ها جماعه جهويه هادي. دبرونا وهرن ورا مهرن. ارواح تلمسان. ما كانش تلمسان. نزار تفضل. علي جلاط راه في البرازيل. راح قبلكم هذا البرازيل راح باروت. تلمسان وراه نزار قباني. تفضل. والله يشبه نزار قباني ديجا. الليل ويا ليلى. تفضل. واحد ساكين الجي تروك عطونا وهرن. تفضل خويا. شويه كاين شويه سطيف ولا شويه. قسنطينه تفضلوا. تفضل قسنطينه خويا. تفضل يا جمال. وير هيا قسنطيني خويا. تلمسان صاي تسمعوا. يبقى واحد الجيروا فيكم يريح. واحد فيكم الجيروا. شكون يلق واحد الجيروا. هيا ريحوا صاي. هو غادي يمثل العاصمه خويا من قسنطينه. وهرن ما جاش. وهرن نديرها انا صح. الو في الجي عطونا اللوميير. في الجي الرقيس. على بالك واحد قبل كي تعرفه بلي الجيروا ما يوري لك نكوه ما يهضر ما يقول لك واش يا خو ما والو. انت غير في عرس تقدم ها راه تزيري. في هضرته يقول لك انا وليد باب الواد يا خو جامع لي هود. نورمالمون يهضرها هي لا فرقسته. عطيني شو تزيري. محل زين يا مولات العينين. هيك عصبك. على بالك واحد ساعة واحد العرس واحد ساعة ونشوف هذاك تزيري دير هاك تجر. ونعوم الريال العمر محنسين يا مولات. حبيت ما خلانيش قلبي. قلت بالك سيد راه مغبون. رحت عنده قلت له الشيخ توالت ملهي مشي منا. والله بار كونتر مساكين هذا تزيري تماك تعرف بلي الجيروا. بار كونتر واحد شاوي خويا شاويه. مين خويا؟ تلمسان الله يبارك. شاويه فيهم لي نار. حبك قبل في عرس شوف هذه هذا
انا حسا غادي يهجم على العروسات داوها له. العريس هذاك خاو له دراهم، هو كاري لهم صاله ما خلصوش. عطيني الشاوي. يا شاوي يا رقايز العالية صفق عليا. على بالك انا حسبت العروسه سيركا خاطبها وبدلته. قعدت خازن العروسه، معليش خويا بدل، معليش مكتوبه ليك. شو ولا هذا بحال والغنى تاعهم كاع شتا الاستخبار. يا واش يقول فين مسعوده؟ شو ولا هذا الشيخ؟ مساكين واحد مساكين كيما خويا تلمسان. راح يضحك شاف فيهم لافريم تلمسان. هذا نضروا على النساء، ها؟ تلمسان باين فمك النساء علاه يفريموا. علاه يفريموا تلمسانيات. على بالك تلمسان هي من تروح للعرس غدوه تقول لهم فاصلي دروني بالرئيس. عيد فاصلي دروني بالرئيس. انا نعرف واحد فاصلي دروني بالرئيس هاك شاوي عقله يضره ركبته كل شيء. تاني تلمساني الزينة. شنو هذا؟ روح هذا معايا، روح زعما قرب حداها واحد طب في العرس هات لك توجور. من بعد تريح فوقت سربوا لنا القهوة. عندي تلمسانية انتوما تضحكوا؟ اعطيني. من بعد تجي من بعد شوالا هي على بالك في عقلها هاد السيد مسكين واحد راه غير كيما تا خويا فايت تحس باك دراكي فيها هو مسكين ما دار والو هو غير فات. واش بك تسينا فوايو هو غير كيما خويا مسكين. عاود ولا نلعبوا هاي راه لعبها معايا انت هذاك اللي بايت دراكي. لا تا بايت دراكي تاع بصح. هيا روح يلعب زعما بايت دراكي يلعب. قرب هاي حبس تعال انت قلت لك دراغي يمشي يفتح باي يفتح معاه هذا صحيح بعدك هذا ما كانش زعق. هيا جيب الامام لا دراغي جيب لاصاط لا هيا روح هي راهي ترقص تراك جاي. واش بيحك في لحيته؟ عطنا تصفيق عليه الله يعطيك الصحة. شو ولا وفي وهران عندهم حاجه وهران مساكين عباك واحد مساكين عندهم الزهو زياده. احنا كاع فينا دودة تاع عرقيس صدي لي زاجيريان شوفوا فيهم كوبرا وهرنا. عباك انا كنت نخدم في العراس وحدين صحاب عادك ماشي داخلين الصاله مازال ما تبدا راهم عند الباب يا ودي يا خويا ها والامام عادك الى اخر ها تقارع على الشيخ ويجوا هكا في وجهه تحسبها بريق يضحك زعما كان زهواني. عطيني تشوف صعطونا كاع لومبيونس على يا حي يا صفا كاع يا صفا يا وجاب الغرب والعزيز وكان الصغير وعلى بالك والله في وهران هذه تاع بصح هذه جديده. في وهران مادامني عايش في وهران مش عارف لا ديكوفريتوها ولا لا. كي القش ولا ماركه ولا كل شهر كل سيمانه تخرج ماركه جديده هما راهم كل سيمانه رقصه هذه كلها جاي بكري احنا تميت رقص تبين بليك فرحان هكا يد انا بويا خرجت بويا يرقص ما امنش عقلي قلت له لا انت لك ماشي في الصاله تاعك وبدا يرقص صاحب بكري هالي مازال مساكين على 82 كيما صاحب اللومي مازال غير هذا دروك مين يرقص يشنف ما فهمتش علاه تكون ترقص يدير لك هذا روح الكوميسار جابته والله هبلته الكوميسار جابته ويدير لك هاك زعما دراهم يدير لك هاك اوكي مو جابته هذا شاه ثقافه كبيره في الرقيس. دروك انا اعطيتكم الثقافه تاع الرقيس تاع التلمسانيين والجزائريين وكاع الجزائريين بصح دروك انا درت تلمسانيين اما فاصون والجزائريين بصح ما كاش يديرها كيما ماليها. دروك انت الشيخ تلمساني دير لنا رقصتك غادي نعطوك عاود عطيه الجزيري ولا نبدو بالجزيري.
ما فهمتش. لا بصح قسنطيني يرقص هاك وتلمساني يرقص غير هاك. خلطوهم. انت رصع عندنا قسنطينيه. هيا تفضل. قسنطينيه. تلمساني شنو؟ جماعه تلمسان مالوف. بصح انت حنا غادي انت مادام قسنطينه حنا كاع جزائريين كي قسنطيني كي وهراني كاع. انت قسنطيني ما غادي مادام طلعناك انت لعب لنا شاوي صدير كي يرقصوا سطايفيه ايتو. واه يا با بروبليم افيك بليزير. يلقاها 4 نزيدوا ارواح سطايفيه راه مانا سطايفيه. عيب عليكم ما بالعمي ما تقولوا لناش. ارواح سطايفي خويا ارواح. اتفضل ولا مازالك تاكل ورا سطايفي. اتفضل صفقوا لنا السطيف. هذوك قبايل وراهم صغار بزولة حبلات السيارة ارواح هم كيطلع. هذه اللي ديرنا بالمشاكل. انت هذا قسنطيني. لا ناس ملاح. هيا تفضل. ناس قبايل اللي تفضلوا معانا. بصح صاحبي انت انت فيزاج من الاردن ولا ماشي قبايلي؟ انت تشبه الاردنيين. هذا مش تقول خليجي ولا؟ هذا تعطيه قبايلي؟ قول والله ما من ايران انت من ايران انت. كاين شطا. راه عندنا قبايليه بعد صح. وغادي على بالكم صادر كي شامبيونا تاع عرقيس شكون يديها؟ راه كاين. واه الشيخ شونجمون ندريت مازال ما ترقص ندريت صح. لموشيه تبليسه تروح انت مين حقا على ما واجي تخليها وحدها الرومبلاسون. لا قال لك انت هو الجوكر تاعنا صاي. قال لك غادي نبدو بيك باش تروح تريح. عطينا الالجيروا تفضل في الوسط هنا. هاي ما تعرفش ترقص؟ معليش انا نضحك وقال لي ما تبهدلنيش. هي تفضل. انا قاعد صمت عليك. جرى نرضى الحب يا دير مالو اصحاب الرقاب. هذه على بالك هذه تاع كي يرقصوها. هذه بيت الحجارو. هذه تاع كي يرقصها كاره حياته. Allez on chante ensemble. هنا الهيك هنا خدم الهيك. لعب العمامة ونرجع. Allez encore une fois. هنا زاد لعب العمامة ونرجع. صدق بيسخسيك هاك غير هاك شادرت كلوت ولا ضربوك؟ صح تقعد باش تيتر تاعك تقعد. محمد ماشي هذا ولا الجروة. ماشي هذا ولا الجروة. انا طرافيكي. ماشي الجيرو. مين من الجي انت؟ لازم قلت له اسمه. قلت له مين من الجي؟ ما نقولش كاين بلاصه ما تنقالش. خويا استغل السطايفي تفضل. لا السطايفي قبل بصح لكم هادو على بالك هادو كاع في قلبهم يرقصوا. رانا مع خوتنا هنا غادي يرشي راك حشمان. عليك حشمان مانيش حشمان. لا حشمان خويا. بصح هذا سطايفي ناس معسكر راهم هنا خدمها ليكي معسكر. مانيش حشمان. هيا دروك سطايفي فرحنا ما ديرليش كي الالجيروا. راني صارف عليهم ضرب كبار هادو على بالك في الرقيس هم حشميني. هيا روح عطيه الشاوي عطيه وحده كاع صبوا عليه. بصح عطوا لومبيونس كاع هذا طلقني. هذا سطايفي قال لكم بلي كنت جيعان وشبعت. طلق لي زعما يعطيكم الصحة وكلتونا. زعما طولتوا افطور بشباش. شيشاوي هذه هادو كاع راكم دايرهم دي ناسيوناليتي. هادو كاع ماشي جزائريين. هادو كاع ماشي جزائريين. هذا اللي شك فيه من مش عارف مين بهاماس ولا. دروك شي عندنا
ودي غادي تلمساني بعد كملوها بالقبايلي. تفضل. لا كملوها بالقبايلي باسكو بالقبايل فيها تفضل صاحبي. تقعد تفيق على تلمسان. هذا غادي يفرحني هذا. صح جماعه نعاونوه بلومبيونس. تتلمساني. لا تلمساني كيما تبغي. لا فريم. طالبين الوالدين في مولاة الساعة. حبس. شوف انت غادي تلعب تلمساني وراك في عرس، وانا تلمسانيه راني في عرس. تلمسانيه عندها بوكله. ايوا غادي هي ترقص وهو ترقص. لزوج انت راك عاجبني ولا راني عاجبك. يا روح اطلق. ولولو وباركوا لها. الله على بالكم تلمساني الا غديروا لي كورد على الرقيص على بالكم. باسكو الرقيص شوف عندكم الله يبارك لمساتني حضاره وكاع. صاي هذه قلناها في شعال. قلتها له البارح راه يضحك عليها دروك. الو تلمسان ابك الرقيص في ذات الانسان ينشطك. انتوما الله يروبيك. عاود حبه ولا انا وياك راك هنا داخل انت. صاي هذيك اللي عرفتها تزوجوا. هي راهم يشوفوا هذوك كاع لي زانفيتي. روح انا داخلين. هي طلق. اليوم جا مكتوبها صعيبة فرقتها. هيا دروك انت انا مرتك تلمساني وانا نهضروا. هيا هضر زعما لي زانفيتي راهم غيارين راهم يشوفوا فينا. هضر انت الاول تاع الراجل. واش اسم قلت لي؟ عطيه المايك. شوف هاك لو مايك خويا هذا. راهم غير يشوفوا فينا. حسادين. صح. ولا بزاف. شوف هذيك التينه هاك موتي بالغله ديتو لقيتو فيها عرس ديتو. بصح عمري كنت صورتوا لهم بزاف الماكله. بزاف دراهم هذوك. ايوا اللحم وصوالح. انا نعرف طوابا. ايوا نعرفك ميزيريه. لا فهاد الصوالح. كرمه. هاد الصوالح كرمه. هاد الصوالح فواش دو نونس وين. صاي قال لك كرمه هنا قلب الهضره. وين بريزيل؟ لا ان شاء الله نربحوا في الطنبوله. ان شاء الله. والله ما كان رابح يبقى حتى هي. ترى تصيق عليه. هيا فافا الشيخ زقة تناوي. هيا فافا الشيخ. ايوه يبغي غار وصوت والنير. يبغي غار ورد وضار. يا سيدي صاصاني كم حملة ايدي حملة. ملايين وانت رقيت يتصايد متشمر. يتصير جرم ليلي ميد الروحي. فرحتهم يا صح. هذا شويه ارواح وين. صح يكمل الرقيس وراك رايح. تجي صح جماعه راني شاك باللي مشي زواوي مشي قبايلي. حاضرنا مين راك مطرافيكي راك سون بابي. حراقه تيسي وزو عين كسبوها قاعد نعرف واحد في الدشره يفرحونن قريب بالي يفرحون الناس. رحت لي يفرحونن انا. تعرف يفرحون. رحت لي يفرحونن واه. وكليت كسره بزيت الزيتون. ما تلاقيتش بيا تما. تلاقيتش بيا تما. ما تلاقيتش بيك دوماج. ما كنتش تما لا. هذا هو اللي مسمين عليه يفرحونن. هذا عالم كبير بصح الرقيس تاعه هو كشغل قبايلي. ما عرفتش. لا قبايلي راه في ديسكوتك في اليوروب كبير. عاود وحده. هيا عافوس وحده. فرحنا احي. هابط يعطيك صحة. يعطيك تفضل. خويا القبايلي فرحني بصح راني نقول قبايلي بصح راني شاك.
تعرفها مليح قول لي مين ناسيوناليتي كيف قسمتني مازال قسمتني على جبتوها واش صاي قسمتني ما تحب تما هادو كاع غنية قسمتني عندنا ما عندناش ما عندوش المالوف كيترقص عليه المالوف يديروا في رمضان لا درنا المالوف دروك نحطوا لهم بوراك وصايب غادي يقارعوا وتقول لك في رمضان خصك غير الحريره وتقول وين فلاشه الارضيه وتتقارع انت راك تبع هما على يديروها في ذاك الوقت هذاك سوريشي اللي غادي المالوف كاع الجزائر تفرجها 30 يوم هما يقارعوا غير في الماكله انت غني لنا اغنيه مالوف احنا ما عندناش موسيقى يا با بروبليم كل واحد يعطينا الثقافه تاعه غني لنا اغنيه مالوف ولا شا قال قال لي عطيني الشاوي تفضل عطيني جماعه الله يرحم بوكم هذا الا خرج اسمه في طومبوله ما تربحوش امبوسيبل ما نحبسوه كاع من الخدمه انا كون نديروا عليها ما عندناش صافي غادي نفرس نحلف براسك عندي غير انتيا مانيش نقولها شوفت في عيني نحلف براسك عندي غير انتيا شو درتوا له هذا في الماكله لا ما انا غير سمحها وين راك رايح منا وين يكملها هاكم بعد هاك جاي الميكرو الو الببليك تاعنا ولي زافيتي تاعنا دروك هما يقولوا لنا شكون ربح كي غادي نعرفوا بربح صدير مشي بالفوت مشي بحاجه واحده اخرى مشي بيدينا ولا صدير بالتصفيقه والتواغ تاعنا اللي نتوقعوا عليه بزاف نعرفوا الوغ عندي خويا مثل مسان غادي من نقول اسم تاع الولايه تاعه نصفقوا عليه صدير وحنا نشوفوا شكون اللي يتوغ عليه بزاف هو اللي يربح عندنا خويا مثل مسان هادو 4 راك جايبهم معاك خويا من العاصمه هذا عنده غير صفاق بلا تواغ خلي انت انا ما نطلقكش نعرف بين راك جاي هذا انا ومشي انا غادي نقول لك وتخسر قسنطينه ما قرينا نبغي قسنطينه خويا سطايفين السطيف اتيزي وزو تيزي اتيزي وزو اتيزي وزو صح جماعه قارو باسكو غلط المدينه تاعها مشي تيزي وزو كاراكاس من المكسيك هذا دوك شو تعقلوا مريكي تاع كاساندرا ولا غير الهم دلك كيما هاك اللي ربح معانا تيزي وزو عطينا تساق عليه يعطيك الصحة تفضلوا جماعة قارع نزيدو طلعوا كاع هذا ديكوفري دروك بلي فيه الزهايمر باسكو راه في زوج سوايع معايا وقدمنا شي قال هذا شو سمعته يقول هذا شكون ماش عارفني شكون انا اخوك جيت نفرح معاك عاود هاتشو نتلاقاو ان شاء الله في قسنطينه ومتشرفين بك الله يحفظك Viva la Gire, 1, 2, 3. Viva la Gire, 1, 2, 3. Viva la Gire, 1, 2, 3. ما تنوش معها مليحة نزيدو ولا نديرو طومبولا داكور انت اللي ميدي دروك غادي نديرو طومبولا قسنطيني ما غاديش تربح تيزي وزو عرفتك مين اليمن قول لي بلي من اليمن دروك انا ما على باليش كومون ساس باسكو غادي نديرو طومبولا دروك ماتنو كاين طومبولا دوك هما يفهموكم ونشوفوا شكون ربح ما بالبركه عليه Monsieur Charles, s'il vous plaît, encore applaudissements à monsieur. Attends, Spera. Hein? La fumée ça se précise. Mohamed. صاي نبدو قاطع لا جماعه خص الناسنا تنفسوا بصح لي جون والله غير نحكي لكم بلاك شابه والله غير نحكي لكم بلاك شابه
في الجزائر رانا في ليفرمون تاع شنيدر، اسمع مليح هاديه. في الجزائر ما نخدموش هاد لي بول تاع طومبولا، ما عندناش. شرينا 150 حبه تاع كيندر. هيا كي دخلنا عند لي بيسي راحت ما كوليك كي كاتي راحت لعنده قالت له بونجور سيل فو بلي فو مدوني 150 كيندر سوربريز. شي فيها هكا قال له اختي انت بابا نويل؟ بابا نويل. بابا نويل ليا ولا حدي لهم كيف 150 حبه. قال غدوه تحل مكتبه حدايا تولي تناقر. هذا بري دو كيندر. لا كونكيرونس تاعها. هذاك هذا واحد يربحها. هيا بون توكلوا على الله. تفضل. خلط وجلط خلط. بصح غادي يروحوا البريزيل ما غاديش يروحوا يحاربوا. طياره ولا بابور. هاي كوراج. هيا بون شانس ا توس. بون شانس. شوفوا علمنا في اتونسيون. بابا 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 92. هيا كل واحد يشوف لو باتش ديالو. 92 خساني ما درتلكش باتش انا. ابسون 92. عطيهولي عطيه الابسون هذا عطيهولي. الو ابسون ولا ميم البرا؟ وراه حتى قبيله يخرج من البوطاجي ويخرج من الباف وراه. جماعه انا جو بونس هذا كانوا عارفين بلي غادي يربح 92 راه مغمينه في كاش لوطو. روح جيبه حسين روح جيبه. حسين بك نخطف السيد روح جيبه. 92 اون فوا. 92 دو فوا. انولي. 92 بريزيل راحت. هيا اونكور اون فوا. يس تمام عندك 91 سنين. اتونسيون. ما ديريش يا اخو. وريها لنا احنا الاولى. قارع 34. هيا 34 اون فوا. جماعه جيبوا الرهاين. روحوا جيبوا الرهاين جماعه. ما ديروناش كيما هاد. غادي كاع ندوكم جيبوا الناس ما تقتلوهم منا. ديروا محمد تعقل تعرف واش معناتها دو بيرسون نورمالمون يروحوا البرازيل ما كاش. هذا مي غادي يبغي سويسيدو. بريد. عقل خوتي السلام عليكم. ريحوا برك بالك غلطنا في حقكم. لا قول لهم. اسمع اخي انا اكون في 4 انا جبت لنا دو نيميرو. كان النيميرو تاعو هنايا. Allez, on passe. On sait jamais, juste pour confirmer, 92 في l'équipe اللي دخلوا ما كان حتى واحد 92. 34 ما كاش. هيا سي بون. يلا يبان. On continue. استنى. سي اون نلقى واحد اخر ندوق قسمطيني وخلاص. او جامي. يروح الحمام بحال. قاعد تروحوا ان شاء الله. في المنام. هيا 96. 96. واسمه تكفى ريناس. تكفى. مروان استغفر الله. خلوني شوفوا علمنا في الامازون. نسمع جبال والبحور. لا صحتك خويا صحتك. عطيه المايك. حبس عقل اسمع قراوه بالمقلوب النيميرو 69. ساكن. لا واش قلنا ديجا 96. 96 هذا. ايه جماعه والله. سي لو بادج. اصبر احنا راح نشوفوا البادج. 69 غلط. تشعل ابن عمي اسمح لنا الله يرحمه. ويا مسكين. هذا صاي هذا انا عبك الله يرحمه. اسمح لنا جانا كنت عليه يعطوها له. صاي تخيلوا حريت مشى في البريزي بكلاكيت هكا وشورت. صاش معهم عطوا حاجه.
اسمع لنا اخويا الله يرحمه. اسمع صفقوا عليهم. يلا تخلص. Attention, votre attention s'il vous plaît. ما تضربش. Ah, une belle wilaya. 19 ستيف. رقم 19. حسب لما يصفقوا من قلبهم. محمد مولاي. قم هنا. Ça là, sérieux les gens. Écoutez, imaginez, bon, c'est vrai que مع بالناش بلي حنا نربحوا اليوم, celui qui va avoir le billet pour aller للبرازيل. بصح au moins على بالك عندك ايدي الاولى في راسك واش راك حدير كي تلحق البرازيل شغل حطها على باس. السلام عليكم راني في البرازيل. شكون هذا شكون تاع شكون اللي قال كوبا كوبا كامانا ماشي اللي قال على المساج مقبله وين قال لنا هذاك تايوان تايلاند. الوغ يفوك تو نوتروف لازم تسيب الحاجه الاولى خمم لها الحاجه الاولى يديرها بريزيل بي خالص ما تخافش خلاص بي اهدر ابن عمي اهدر انا ندير كل شيء انا تمك ساي نتقهوى مع البولي واش دير بريزيل محمد بريزيل نعرضها فطور عماك واش خلي ومن بعد بريزيل استعرب بك الجيريا خويا هذه راه تعطوا تصفيق يعطيكم الصحه